maanta ku tiraadinta waxay ga go'an prepare telefoonka ama internetka way ga go'an dema telefoon ma nabi ku kula hadlay soo qasan ma hayn adigu shubtaadu meshta telefoonka keentay mar haddii kula hadlay ha tabaan daday kula hadlay marka waa takaliifta kowaad halkaas aan ka bilowmay saaba horta de aniga niyo wixii ugu yaa ku badlaan kala kulmo inaan ka sheekeyo may jecleen maan jecleen laakiin barnaamijka ku wadi kala dilay wiidiyo qasabta waa inaan iska sheegaa qaalihii qofkii oo jecashay oo ku tabacayso oo wixii wixii aad haysaa baad gelinaysaa walaw haddu dunyada u buurnaan bay laakiin aad u horeysa naftii oo dhaqaale siinayso isagiina aan uba arkahaynba inaad habeenaad u tartay ama aad jecashay baan ku moodahayn wada daawateen qaybti koowaad ee barnaamijka oo marti ku aabo axmed oo geedi inoogoo ku aragnay qaybtaasi koowaad dhaqamada guurkii hore xoolihii ablaha laga bixin jiray nidaamkii loo heli jiray iyo weliba sidii uu dhaco jiray qaybteena labaadna waxaynu kula fogori doonaa bal nidaamka guurka soomaalida ee wakhtigan sida u dhaco waxyaabaha ku cusub aan hore loo arki jirin iyadoo marti ku yahay nigeeya diiriya mooga oo ka mid a dhallinyarada magaalada hargeysa aynu soo wada daawanno qaybtan labaad ee barnaamijkeena islamarkaana aynu isku soo laabanno gebagabada barnaamijka ee diiriya mooga saaxiib uu kusoo dhoweynayaa marka hore barnaamijka kusoo dhowow wadhow saa cabdirsaaq maasin warbixinteena waxaanu kula fakuraynaa bal nidaamka la isku guursaday guurkii hore iyo guurkii dambe inagoo xalqadii hore dadka u gudbinay nidaamka guurka hore ahaa xalqadeennana waxaanu ku qaadan doonaa guurka dambe iyo dhallinyarada dambe se isku hesho bal adoo soo yaro koobaya guurkii hore iyo kan dambe maxay kala duwan bismi illahi raxmaan raxiim wasalaatu wasalaamu calaa rasuulillah wabacd hortood maasad cabdirsaaqow adigi iyo telefishkaaga m m t v ba guurkan dambe iyo kii hore waxyaaba ay ku kala duwan yihiin nolosha adduunyada ayaa kala dudo garaasa markaana waagaana waxaa la jooga waa reguulo lahaa haddana waa nolol casriyo teknolojiyad ku xidhaanta badan marka waxyaabay ku kala duwan yihiin waxaa ka mid a dee sida loo nool yahay labada qof marka hore se u haasaawaan sida laysu helo intaabay ku kala duwan yihiin bal waayo waxaan dib istaagaynaa marka qofku haasaawayo gormu qofku ugu horeyn bilaaba haasaawaan qofku dee horta nimba waasi laakiin qofku dee haasaawa wuxuu bilaabi karaa baalintu ilaa labaatanka soo gaadho labaatanka wixii ka hooseeya haasaawo lama odhan karo waa iska caruurnimo markaasuu qofku garan karaa dee jacayl waxa uu yahay haasaawo waxa uu yahay marka waxaan filayaa inta ugu badan in ka yaro dee intaa ka yaro barawdana way jirtaa lakiin waxaa marka la odhan karo qofku xidhiir buu leeya xidhiir buu garanaya oo inta labaatanka marka lagu jiro ha inta ugu badan waxa marka da'da labaatanka lagu jiro ha way nidaamkan aaladda lagu wada xidhiiray internetku wuxuu ka saaciday dhallinyarada dambe markaynu eegna dhanka guurka dee wuxuu ka saaciday cabdisaaqow nidaamkan marka lagu wada xidhiiro waa nidaam aad u fudud qofkii idinkoo sharqan oo qarban kale jooga ayaa si fudud isu heli kartaan waa dhow idinka aan fogeynba oo intii dambaa weliba 2010kii eriyada wixii xoogaa ka dambeeyeyba ku nasiibis baa socdo intaad lambar iska qaraacdo qof ama dudan nin kaa qabanayeyba marka tiknolojiyadda hadda waxay sahashay way fududaysay in labadii qof ee wada haasaawaya meeshay doonaan baha wada joogaani sidii labo qof oo zilife ay soo horfadhiya ay soo helaan taasi fududaysa waayo waxaan dul istaagaynaa nidaamka marka la haasaawo inankii yar intay isalaan tusaale ahaan waxay joogaan dalkii hargeysa waan tusaale kusoo qaadanna hargeysa wada joogaa labada qof waxaa dhici karta in qof dibadda tago ama uu magaaladii ka baxo nidaamka aaladda internetku ma laga yaabaa in sometimes ama mararka qaar la iswaayo internetku meelaha qaaruu ka baxo la iswaayaba dabcan ha dee haddii duruuf internet la-aan ay timaado waa la iswaayaya laakiin kolleyba imanka 90% inaan la iswaayo bay u badan tahay oo labadii qof iyagoo meel kasta wada kala jooga haddana ay sidii dad hargeysa ku wada noo ay soo helaan ba inta badan ay u badan tahay laakiin waa laga yaabaa mararka qaar duruuf aan laga yaabay inaanay sii waarin oo markaa ama dalkaa uu tegay internetka wuxuu yahay ama kaada joogtaba adigu waa laga yaabaa in muddo yar kooban la iswaayo lakiin hadda waa adagta in la iswaaya marka labadii qof heshiiyaan ay ku heshiiyaan ee jacaylka kasoo gudbaani guur doonayaan iyo nololdhis iyo inay keligood midoobaan nolosha inankii caqabadaa hor imanaya waxaa hor imanaysa mas-uuliyaddii koowaad oo aynu reerka la xidhiido bal inagoo barbardhigana nidaamka hore loo wada xidhiir jiray iyo nidaamka dambe maxay kula duwan bismillah horta dee nidaamka cabdirsaaqo imanka loo xidhiidaa takaaliif badan baa saaran waagaa hore dee waynu garanaa dadku sii wada xidhiiri jireen wuxuun bay ahayd nolol habiya laisaga jiro reer miya laakiin hadda tiin aynu inagu ka hadlayna waxa weeye ta imanka la jooga magaalada reerkii inaad la xidhiidaa way adagtay qarash madaxaaha ku furaa oo inbaad gabadh ku guursan kartaa waana sababaha keentay in qoysku markaba uu burburo ninkiiyo dee dhib badan soo maray oo qarashaad badan galay oo galay oo galay haddana in gabadh iyado intaasoo dhiba loo soo maray si yaro fudud ay reernimada ugu ciyaarto waa ta keentay in reerku kala yaaco marka
ده إما كحديد نمدي والله لأن يردين تود بدي مكوه لجور لي وقتها كانت هي إنان جور كان لجود عند لكن إن بدل لسكوا هذا الشيء كي استوى ذلك سد ذلك قار تمسنا وهذا هلا يا تبان قاعد صنعنا وهذا هلا حكياني ده إنا كم بروحين كرا شروطها هنا تايكو حدا حكم ده شروطي ده شروطي هو حكم إذا إن لا دقى أراس تبان كنا دولار إن تاسو كنا دور مهر كذا لقى بحية إن أدو ألمي ما قرشون قرش أدو بدنو وري قال الحميدي كرنو وضحى كفرتها أركها وقتها كانت هي مكان ده اللي يردو صدقني يا عبافة يقول لك جارة إلا أفرتن شيء. وأي بركة الحديدة هي لا بد الحيرات هي أنت يا نكية الله كرب دومي. وأي جهارة صدقنا ما دلوك رب دومي شرو اللي سوري من شرو خير كين أنت يا خير كين كيس أرك شري. تمر كاب حول ولا كلا قادي شري. وقيل بال بحين شري وعلى بحين شري لعاب قوري فرضه. وده وقت جاها وقت جوا وحنا وقع لسنا. لأن يرضى ولبي وليش محكو ديدين وقت جاني لا ديك صدق وحيابها وقع لسنا العاد كم وقت وقت جد لتاجين. أنا عدل ساقو دي واحد كله دوي واحد وي مركها جيل جيلة يفرضها يحولها قال يقل بحني واحد اللي هيبوها وبلشده قفله كم يدي بوقع عن تجاه هي سو ما أردوا إني كان حول الله هين عب ويقاني رح تأين وقوم يهود كعودي عوري ويقاني مركا حول اللي هيبي مركها هيدود دي بلشده لحيال فضض إن الله له ولو قالبها هذا الله تعالى لكن واحد اللي هي قالب أمد لحيال قول هلا يوها لكن هذا وحنا رش ويس بدش دار بيس بدش الدولار انت هالك وحد يجي يسوي بدني هنا سال وقارة وعدت. أكيد إذا أنت أنا كيس هلا. واحد شري نوعي بضانة الله كله كدوم شري وقت بحراء. إذا أنت واحد بحين شري عبده تيجي دور قفة سواء كلام مركل شيء جا عدا إذا أنت بحنا صار. وقت جانا يسلا أنت يوم بلا يستعمل. حال كيس كيف بدلا الله من كلامك تشيل خدمة اللي يجي. دورت واحد كيس كيف بدلا ما خدت أمبري جوهر بحين شري إلا سكو شرفه. أو سلطان كريرك إيو إن أنت كل سلطان كذي أنا كل سلطان كيس إن لقوا شرفين ما كنت بدن بعده لكن حاجة بحنته هو عادي ورقة شرع أنا إسلام كروا قبعة إن سا إن الله بحي وحوي نسكمي بدلين وحيرا نرشن ده دم بعصر أي كنت مويان رقة كهرة لكن الدين تكوس على سنة وحبي نسكمي بدلين لو هالكيس أنت بدن هبلها وقت جنت شو جوا حلا روا هبلو نرشن دم بلا صعوبة أنت بدن أيادك تعب أي لقوا جلستين كان كل سلطان كوي هرة وقت بدل لقول من شري لو سامري شري جدي من شري وقت عباره لكل شري عطانا تذكر نصيب كيس السياسي لشري وقت كان يدور وده شو قال اسمه لهم حقا عقبات تاعي تعقبات واحد تاعي إما كعد ساعة دي لو هذا الشيء كيستوى حري لو هذا يش أوي فضض دين لسكوا هذا هلا أو لسلا وقعد بفضضه لكن جوشي يهو يقول كل السعودي إلا جارا أركاته سبب تنو حوي مرة نور شجنا وعقبات بهر تعلق في كأنه قاعد كريم ويل كده نجرها oo dhaqaale uu ka wakay yahay marka in aan labada qof imika isheelin yaani seritaanka waxaan u fahmay yaani in guul laga gaaro xiriirka haa laga rajay keeno caqabada kooda waa dhaqaalahan ka dhaqaalaha habluu deed ragga ka daayaan si loo helo dhaqaalu mise meelood ka soo galay haasaa uu hortaagan yahay hore oo socdo waaba lagu bilaaba dhaqaalu haasaa uu ku bilaabay imika nidaamka uu bilaaban bal yar tasfiya عدل ساقو نظام كوكب لو ما واحد ويجي إن أنت ما أنت إسبرتان، ده ما أنت كنت راضي أنت حاجة جوان بري بارك تلفن كا ما أنت راضي كم حاجة جوان، ده ما تلفن ما أنا بيكو كله هذا سواء قسم ما هي نتقول شفت هذا مش تنتبه كي كينتي. مرة هذا كله هذا. ها تبع عند هذا كله هذا سام مرة هو تكاليف تكو هذا الكاس سام كابلو مساب، أنت أنا مال سرا يو كور يا رمال سلبا جارن، بلو واحد كابلو مساب ما أنت قف كإسبرتان أي عقبات تقارن الله سعته. marka biri biirka bilaabay habeen kugu horeysa la isbarta ilaa waa marka la kala gudoomay inanta iyo meher ka dhacay soconay ilaa imaanta ha inanta meher ku dhacay waa soconaya oo kiyo si kordhay wali wax xawli uu kordhay marka mar ku banaa dollar tagay ta qofkiina aan awoodin shayga marka haysad awoodayso ummad way isku dhex jirtay ilaahay ma siin dadka laakiin boqolkiiba dadka majority ga leega 99% bar wadiiba dadku dhaqaalaha ma awoodaan marka ilaa maanta haasa waa la bilaabay ilaa yoomina hada وسعانيه إلا هلك وجود بس يجور مركا لجارو كيو كرني أو كرني أو كرني زيادة بدن سمي إم كرني مركا وكم بلوم يا قبضها مركا هرت هاي نقطة على أسمع مرور بكوكا قبلها وقت جهر اللي بحنا شري بحلو بحنا شري جيه وستي ميلا دكان ميلا الله يسكوي ما دو إللي يرتفع بين شتى وقت جينا حلو بحيا حبي الله أتت خو ما كسبلو مركا قار وحاب دعينا إن أنت ولا لدي دلا دشاني كوب شوك بهاي ونحن سكبر بردي كرنا نظام كهرة إن أنت لوكر بدون شري أي مكان ده لا دلائل ما نيتك قرار إنك قلت شو تبغى تهار تنظام كهرة وكو عقبات دورت شو تروح مكان تهوتيل كمركي اللي ما ضي إن أنت اللي بحين ده دي ركوبن أيا إمبرايا
وأنا هرجيت كل جوب حين أنت أب يا أنت بوي إيمانيين وحي تروح الهلي كريه هذا لكنه تلقى لي رقاب بدن لجوب كري تد كوابنا الله قط ترجع لي أيه تجا مركات هبل بدن إن ما بدنو هبلوه ده لبحين أيه أما ويل بدنو جورسي إن ما دودي غير أنا كقريب قلني ويتران لا هو تلا ثري بيلا سوكر لين بس أشيء ده ممكن تبدأ لجوب بحياة بس أشيء ده لفت الكود ده ممكن رقاب لي ده سيد هتل كوك هلا بحبنا خدين أيه أنا كيران لقال لقب حي مساجد هذا طبعاً. هذا مساجد مهركو إيمانية ها. لقال لقى قال عن كور ديل خب حبنا كبر إنه يؤد بدل. مركا مر والبو. أما هرت ما كحوم هاي دي مساجد لفت كذا إنه لقاري وتل اللي سكى هذه مساجد إنه وجود بو. مساجد كمال دنت إسلام كع دنت عام كذا إسلام كلو في ريو هاي. ما نتشعلين عدمة ديد في إنه سان الله عدمة اللي واحد قد بيا مركا. ده هو تلا سوي شو كردي إنه عقبت بقيبين. قبض بقيبين. بس عشان هذا مسك صاحبنا برنامج كي قيد كل بعض إنه كي يجي نقول كن تم به هذه النجية ياها. وحكي كل أيام كبرنا هبلا كل وقت تلفون. أرد الدعاء أنا كني وحي ويا كبرنا كل وقت ما أنا كشيء كي ما يتعلن ما يتعلن لكن. برنامج كي كويدي. كل هذه اللي ويدي وقصب دواي ناس كشيء كه. أنا كأرد وحي ويا بنا إن أنا نسبرني وقت أنا شيء إن مك. قفكي أن كتب عي كتب عي كتب عي مدد لي رويلي بكتب عي أنا وري بقرصنا يوم عيد وحبوا شيئا إنه ها أنا جايكو كابن ثان أديك مديك الله جاي يا أديك وري كارين عيد كلاي كم قال تين أنك جوا أنك جار ويا يقول ولي بحد جيد حولي جي أنجلي شو تيجي ده غادي أنجليين أنا ما كسكع الكام بلا كي قدر إله هاي مركا المهم واحد كسر كم سوي حي يقول بنا ده يقول دنا يقسم مرة وحن بوها قف كي أنا كنت دالي تعب كي يدغلا إنجليزي أنا كنت جوليسن ولو عقبتنا حقا أنا كإيمان سبريرا حقا وجب أي حقا بقرص وجب برتارة كي ما أنت مركا أنا تما دلك يشوف تمسك بيتك دلك دلك يشوف دلك يشوف مركا سامين تي وجبه رئيس ده أحمر ده حيد قالها بلامي حد بيلومه أديه كاسا وصلها مرجع سجوها لقالي هي قفكي وتعشى وتكتب عيسو وضبيح وحياة هاي سبعة تقلني سو ولو هتودوني على برنامج لكن عطهر يصنف تي ودقالة ثانية سو السجينة أنا وبأرك هين بينا هبينا ضو حترتي أما تعشى هاي بينكم مو ذهين مركا تاسع قصام برتي حجينا وكذا قايم مكان تعال في العقد ولا صلاة طبعا ويش كل ماين وقت جن مكان لتشوجو وصين يسادوي ما كله حرام لني رأى ذو قدر وحياة من سين تعال عالف تعال بكون كعلف كوي مكلون أظن دنيا هذا صدق كبير تعلف كدوني مركز سوى يا ركان شعيل كي يجتز طبعا ها علف كوي حقيقي شعيل تفر منه وشري لكن علف كوي مرة والبا شعيل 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 كي هرا لورن كلاس وما هاي عند قالنا كبير حشري نتونا أنا هاي بين حسابته الحين وقت كم وياي بس حسابته مسامين مرة شعيل ها هدو شرا كه هرا كل كبروح بدنا هذا ضيق بدن يقلب سلاني كتير تلاقي ساك كبروح بدنا كي هرا ها كي هرا كبروح بدنا طبعا إيش أقصو حنا بدنا مش كتلاد دنيا هذا دم بس يسوس كوسن إنسا حيث لأن يرى ثلاثة أن تمسين وحوي ودردارهن دو رسولك النشاع عليه الصلاة والسلام لأن يرى قفك أبوه ده إنه مهرك إسكب عيها جور سيد النبي جود موت عليه الصلاة والسلام مركات واحد الربع دمر خاصة إن الرجع ودي بريان ويد أريك ودك أيدك النور دكان لأن يرى إنما أنا محنسوش دوا حنجيكنا كرتين لها إنان هبلا لخيامين هبلا يجو ينا كرنا نانا قلفتر كينا أربعة بدن بين سكول أحفظنا مركون دالي يرد حق رق قيب ترجع إنه يجنا كا دالي يرد إنما ده نحن نسوي شيء دنيا هبلها إن أنت عضون رقضة أنا لسكول أحفظ أربعة بدن إنك استوى هلك أنت بدن جور بلقى جارين مرك دعاض نقطة لكن مر والبا وأنا دعاض هات دو مركنا صداقة يمهر كان فرع بدن لا يرجع يكون حنا يتكاريت فرع بدن إني كدايان ده سوي شو كله صوت دورك وقاليين يا مهر كيا هيلتانكو سو ما هاي ناد مسؤولية دون إسكا سارا خلق دمر كي هنا يعني غيره دكلي وريج يعني جد كلا أنا كلا عند دمر كل اسمه لي هانك وحماه بود على دعسن لكن وين قلت فهمينه نيك مركز تو عاد ويل كات دبتا ودلش إنه كل مدوبة تكاليف فربنا عاد كسوة مريسو وح يرانس إنه قيس كينو شايفه
قدر كيله يدل لقى تجين هذا نوع حيران السقوس إنه نلش يكون راجو بيل كيو تصامر سين تاسور إبا قريب مر كاسلا تكتر نلش يكون بدودان تحبين كواد إلك بكرر ذي واي ربع تصامر تحنون بدن بتصامر سوي ريتان كاجو وكاميرا لقابا يا أبهم دين بكو قال هذا دوان مركا عقبات ده أقوين مر والبا يا أبلو أي رجل لهر تاجينه حقه ده والبا كاتمين تبدر ودقاله سوي مركا برشيد النوم كا قرق أدب بدن يهي سير بالله سهلة ما شاء الله بقول كي بس عاش والله كده كينو يتفيرمن إنك شيء لا تشرك أبا عشان أملح عرور دلعي لكن هذا نوري وحتى عن عقبضه إما كان ورش عصر جاي كانتي تاسع لوجو كنت بكرانه حويه رجبنا إن دمرك أطران أخا إن بدأ كده يان هبلو هنا يفضل يان رمى جور كوي نقارها فرع بدن له عقبت كده ما تشرت إيه وحكروا كوجد بنا ما الله ركر ما تبغى حس هريا لا ما تشرتوا كريه وحويه ما أنت نقارة وحويه نهريا لا لقالها دمر كنا نفوز زيان رجعنا أي دمر خم أي تا مقرصة أي حرير كأي شيء أي كوكو من هذا بيكون روح بنتها دمر كنا تعرف تكده يعني دعوة هذا نلاقيك تي أو نلاقي ما يصير تلا بدن قيود أو برنامج كنا نكون سابسنا إسلام رهان ثانة سكوبر برديجيني دكان كجور كسومالي دكي هراء يكن دم ب محاكاة بحاي سيادو كور ك أي تاجر سنتهاي National Electronics waa hoyga agabka elektroniga. National Electronics waa dooqa dadweynaha. Wixii faahfaahin dheeraad ah kala xiriir telefoonada shaashadda ka muuqda.